السلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندؤ، خوش هوندؤ، آباد هوندؤ، جاٿي به رهندؤ خوش رهندؤ، آباد رهندؤ. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. جيئن ته منهنجا پيارا ڀائرو، اڄ توهان کي اسان هي ڏاڍو زبردست ايپ آ توهان کي ڏيکارڻ وارا آهيون. اگر توهان به پنهنجي پڪچر جو ڪارٽون ٺاهڻ ٿا چاهيو، ڪنهن به ڪارٽون جي ڊزائن تي پنهنجو پڪچر ٺاهڻ ٿا چاهيو ته هلو توهان کي ڏيکاريون توهان پنهنجي ان ۾ پڪچر ڪيئن لڳائيندو. توهان کي هي مان سافٽويئر ڏيکاريان پيو، ڏاڍو زبردست سافٽويئر آ، توهان هن کي ضرور ڊائونلوڊ ڪجو. سڀ کان پهريان اسان هلنداسين پلي اسٽور ۾. هاڻي پلي اسٽور ۾ اسان لکنداسين ٽون مي ڪارٽون. هي توهان کي آپشن ملندو ٽون مي ڪارٽون جو آپشن لکيل آهي، توهان هن کي اوڪي ڪندو. توهان جيئن هن کي اوڪي ڪندو ڇو ته هي اڳ ۾ مون وٽ ڊائونلوڊ ٿيل آهي ته ان جي ڪري مان هن کي ڊائونلوڊ نه ڪندس، مان هن کي ڪندس اوپن. توهان ڏسو پيا هي سافٽويئر، توهان ڏسي سگهو هي سافٽويئر اٿو، توهان ڏاڍو زبردست سافٽويئر آهي، توهان هن کي ضرور ڊائونلوڊ ڪجو. هاڻي اسان هن کي ڪيون پيا اوپن. هاڻي جيئن مان هن کي اوپن ڪيو ته هن جو انٽرفيئر توهان کي هي نظر ايندو. توهان جيئن ڏسو پيا منهنجا پيارا ڀائرو، توهان کي هي نظر ايندو. هاڻي مان هن ۾ پنهنجو ڪو نه ڪو هتان ڪارٽون سليڪٽ ڪندس. هاڻي جي مثلا مان هي ڪارٽون سليڪٽ ڪيو آهي ته مان هي پڪچر آهي منهنجي هڪڙي، مان هن کي اوڪي ڪندس. توهان ڏسو ته هي ڪيئن ٿي ويندي. هاڻي هي منهنجي پڪچر آهي، توهان ڏسجو هي ڪيئن معنيٰ تبديل ٿي ٿي وڃي. توهان کي هي نظر ايندي انٽرفيئر، توهان کي هي نظر ايندو منهنجي فيڪٽر جو هي اسان جو هلي پيو پروسيسر جيڪو هلي پيو، توهان کي نظر ايندو. ڪجهه ايڊ ايندا توهان وٽ، اهي ايڊ توهان معنيٰ پوئتي بيڪ ڪري ڇڏجو. هاڻي ڏسو فرينڊ، توهان کي هي نظر ايندو جيئن منهنجي هي پڪچر آهي، هي توهان کي هي نظر ايندو. هاڻي توهان هن کي پنهنجي پاڻ وٽ سيو ڪندو. هاڻي هي توهان جو جيڪو آهي پاڻ وٽ توهان وٽ هي سيو ٿي ويو، ڪاڏي به توهان هي موڪلي سگهو ٿا معنيٰ پڪچر ٺاهي ڪري. هاڻي هن کي اسان سيو ڪنداسين. هاڻي هي اسان وٽ جيڪو آهي نه هي ڊائونلوڊ ڪنداسين. هاڻي هي اسان وٽ سيو ٿي ويو. اهو اهو طريقو هن سافٽويئر کي معنيٰ سيو ڪرڻ جو. ۽ اهو اسان کي ڪمينٽ ۾ توهان ٻڌايو ضرور توهان کي هي سافٽويئر ڪيئن لڳو. ۽ اسان جي چينل کي جنهن ڀاء سبسڪرائب نه ڪيو آهي اسان ان کي رڪويسٽ پيا ڪيون اسان جو چينل توهان ضرور سبسڪرائب ڪجو. انشاء الله نيڪسٽ وري ٻي ڪنهن وڊيو ملنداسين. اوڪي خدا حافظ.